خوشتر ز کتاب در جهان یاری نیست. در غمکده زمانه غمخواری نیست. هر لحظه از او به گوشه تنهایی صد راحت هست و هرگز آزاری نیست. سلام بینندگان گرامی، منظور شماست برنامه اختران آزمون جمهوری فروغ سپیدانوی کتاب است که طریق تلویزیون بهارستان پیشکش شما می‌گردانیم. البته ما در هر یک برنامه می‌کوشیم تا شما را با هنر و مهارت و دانش اشتراکچیان و غالبان آزمون جمهوری فروغ سپیدانوی کتاب است در سال 2022 شناس نماییم و این البته برای باز هم هوسمند نمودن هر یک شما برای کتاب و کتابخوانی می باشد. خب امروز نیز برآمد یک چند نفر اشتراکچیان بهترین آزمون را برایتان آماده نموده ایم که عین زمان پیشکشتان خواهیم گردانید. اشتراکچی که ما میخواهیم برآمد او را اولین شده برایتان پیشکش گردانیم روزی ما جورایوا می باشد. او سال سیوم است که در آزمون جمهوری فروغ سپیدانوی کتاب است از روی نامیناسیون ادبیات کودکان و نورسان و آثار شفاهی اشتراک می نماید. خود او میگوید که زیاده از 4000 مصرع شعری، 150 افسانه و حکایه و لطیفه و چیستان و ضرب المثل های زیاد را از یاد نموده است و طبق نظامنامه آزمون که محض برای نامیناسیون ادبیات کودکان و نورسان و آثار شفاهی پیشنهاد شده است آمادگی جدی دیده است. از این رو وی توانست تا یک برآمد خوب و خاطرمانی داشته باشد. پرواز کند کبوتری استقلال، نیروی دل است شهپری استقلال. ما ملت واحد بوده ما هستیم، با عطر بهار در بری استقلال. دیدیم فروغ جاویدان می ریزد، بیش از مه و مهر اختر استقلال. صاحب دل و صاحب افتخار ما همه، خوانیم غزل زمین بری استقلال. نومیدی ما به زندگانی نبود، احسن تو ثنا به سروری استقلال. تشکر. یک چند اثر است، اثری طلایی ادبیاتی بچه ها. هر داوطلب آزمون اگر همین اثرها را نخوانده باشد عیب است. ما حاضر نامبر میکنم تو خواندی یا نخواندی میگویی. خب از استاد عین مکتب کهنه خواندم، احمد دیوبند خواندم، جلادان بخارا. نه. قسم اول و قسم دوم یادداشت ها. قسم اول و دوم یادداشت ها را مطالعه نمودم. خب تابستان پولادتالی تابستان خواندم. بعد سرگذشت صابر خواندم. 3 اثری فانتاستیکی استاد عبدالملک بهاری. زنبوری بچه های چابک سوار را مطالعه نمودم. زنبوری عینکدار نه دریافت نکردم. به عینکشی. بعد آب از کجا می آید؟ خواندم. خواندیم. آب از کجا می آید. خب تشکر. من به تو سوال می دهم از یک چند سوال. قلم سرخ. همین قلم سرخ از آنی بختیار جمعه شکسته می شود در آخر برای چی؟ قلم سرخ در آخر آن را معلم همین قلم سرخ رو در آخر می شکنند یا دونیم میکنند؟ دونیم میکنند. برای چی؟ برای آنکه یکیش را به دوستش میدهد، یکیش را به خودش میگیرد. تشکر. دوستش قلم نداشت. همین آدم نغزی که کرامت الله مرزایف حکایه آدم نغز به خانه کی آمده بود؟ به خانه طلبه‌اش. همین من پرسیدنی بودم که کسبش چیه؟ مدام که طلبه‌اش باشد آموزگار. چی دروغ گفت؟ دو دروغی کلان گفته من پسرک گفت به مادرش گفت که شما را اپم جیغ زده ایستادند، به پدرش گفت که شما را اکم می جستند. مارک توین شاهزاده و گدا رو خوندی؟ بله. چی مانندی داشتن همین دو پسرک؟ آنها به هم مانندی زیاد داشتند، فقط فرق آنها در آن بود که گدا با لباس های نازیب میگشت، شاهزاده باشد با لباس های شاهی. بعد همه واقع از چی سر میشه؟ چی عوض میکنن؟ آنها اول لباس هایشان را عوض میکنند ولی در آخر شاهزاده به جای خودش و گدا به جای خودش میروند. جا به جا میشوند. مارک توین نویسنده مشهور تاجیکستان است یا این ازبکستان؟
از کدام کشور است؟ همین کتاب رو همش رو خوندی؟ بله پورا خوندم. از همه اساسی همین است. مهمش اینه که خوندی. من شوخی کرده پرسیدم ولی نویسنده تاجیکستان نیست نویسنده. تو گفتی که من از ادبیات جهان نخوندم، خوندی که؟ از استاد مارک توین و راسپر رودولف اریخ. محمد سبحان 4 افسانه، کدام افسانه‌شون خوندی؟ افسانه های خیرس، اما خیرس رو خوندم. در آنجا باز نام حکایه‌شان نوشته است. و چهارمغزه که اسکندر اسلامیان چهارمغزه همه چهارمغزه از شاخ درخت چخیل میافتد به زمین، با توسط زاغک را میگیرد و به زمین میماند، پنهان میکند. در آنجا به وی آبیاری میدهد، شمال، زمین، آفتاب، وی درخت میشود ثانیه در آخر. خب درسته. بچه های چابک سوار، این چابک چی است؟ چابک نام سیاره است. من گمان کردم که اسب است. نه. و چه خیلی سیاره هست؟ سیاره آدمانی دیگر کشور، آغاز آدمانی افسانوی. آغازش چه خیلی است؟ نقل کن. آغازش و الهام و مهینه را به همان کشور میفرستادند برای همان کشوری چابک سوار را، سیاره چابک سوار را معین نمودند. بعد در آغاز چی می شود؟ در آغاز آنها به آنجا می روند، هر گونه چیزها را می بینند. آدمانش چه خیلی بودند؟ آدمانش خرد بودند. با کدام حیوان سوار شده می گشتند؟ با عقاب. باز با چی؟ باز با من میخوام از همین چیزای خونده شما سوال تیم. یادداشت‌ها رو خوندی؟ قسم یک خوندی؟ قسم یک پوره خوندی؟ قسم 1 و 2 را پوره مطالعه نمودم. 1 و 2 را خوندیم. خیلی در همین یادداشت‌ها عینی یادداشت اولینش ذکر میکند، میگوید که این یادداشت اولین من است. این درباره توی ختنه کردن صدرالدین عینی را. یک پسر بچه‌ای که همراه اونا توی میشود که بود؟ پسری مشکوب بود، همسال برادرش. چی نام داشت؟ توی روی خواجگان میرکانی. هم خیلی فصل داره خواندی ها؟ توی روان خواجگان میرکانی. خیلی باب دارد. خیلی مایلش. تابستان حسن وقتی سیب سودا میکند به زرچشمه میرود تا بگاه در لب دریاچه میشیند و بعد به خانه بر میگردد. عبداللطیف تقا آش پخته ایستاده بود در خانه، مهمان بود. کیا بودن مهمانا؟ مهمان ها سلطان مراد، همسایه هایشان و کی؟ همان شاکر تراشه. اونجا 2 نفر بود. 2 نفر. یکش سلطان مراد بود، دویمش عادل مگزینچی. یکتاش عادل مگزینچی بود، درست. دیگرش همدهی حسن، همسایه حسن بودن. خیلی 2 روز در یخدانه از همین استاد پسر بچه رو کی خلاص میکند؟ اما کی میلیسه. چی نام داشت؟ مایلش دختر بچه ها که خالیده رو خوندی ها؟ بله از استاد صدرالدین عینی. همه‌اش رو خوندی؟ بله. پورا. خیلی همین گرگ از کجا میبراید؟ گرگ؟ از بین بوتزاره. در کدام حکایه هست همین گرگ؟ میش و بره. میش و بره. وقتی که معلمش رو نقل میکند به خالیده. خوب. همین حکایه میش و بره رو با کدام مناسبت میارد معلمه؟ برای شاگردانش به حرمت کردن مادر و پدرشان.
از همان روز سر کرده خالده مادرش را از اولا هم بیشتر دوست می‌دارد. خیر از استاد اشور سفر همینجا در دفتری یادداشت‌ها آورده کیا را خوانده هستی؟ از استاد اشور سفر کدام شعرشان را می‌دانی؟ به وطن بخشیده شده است. خاکی وطنم سرمه چشمان من است، روی وطنم آینه رخشان من است. من را وطنم تربیت بسیار نمود، فرزندی به خود خاص و وفادار نمود. پس هستی من زی هستی اوست، تا هست و هست دارمش دوست. تشکر. از استاد عبدالملک بهاری چی خواندگی؟ من از استاد عبدالملک بهاری افندی را اگر شعرهایشان هم باشد قرائت کن. خونم. از کارهای افندی حیران شده میخندی، یک دست از کارهای افندی حیران شده میخندی. یک لانده صابون را او حلوا گفته گزیده است، از دردی شکم هر سو وای وای گفته دوید است. کلوش نب نو را زورقچه گمان کرده است، آن را به آب دریا آهسته روان کرده است. عصای دایه‌اش را اسبک گفته دوانده است، توبی همسایه‌اش را تربوز گفته کفانده است. از کارهای افندی حیران شده میخندی. تشکر. روزیما شما در برآمد خدازی گفتید که 116 اثر بدیعی خونده. بله. اثر بدیعی گفته چی رو میفهمیم؟ اثری همون اثرهای کلان حج، اینچنین در آنجا اثرهای هستند که الهیده چاپ شدند. اثر بدیعی در اینجا شما از نظر کردیم حکایه ها را هم در قطار اثرهای کلان حجم بدیعی جای داده اید. فهمیدید؟ خب مایلش شما گلستانی سعدی شیرازی و گلستانی عبدالرحمن جامی با پورگی خوندید این کتاب؟ بله، همه را با پورگی خوندم و از آنها حکایه ها را نمونه آوردم. در اصل با پورگی خوندید؟ بله، معلمم به من کمک کردن تا که خوبترش را انتخاب نمایم. شما نمونه خوندید یا با پورگی خوندید؟ نمونه هم خوندم. نه مقصد همین گلستانی سعدی شیرازی رو شما با پورگی خوندید؟ کاملا خوندید؟ بله. همه حکایه را خوندید یا فقط حکایه انتخاب کردید؟ حکایه هم انتخاب کردم، با پورگی هم خوندم. مقولش را انتخاب کردم، اول خونده. بعد با پورگی خوندید؟ بله. یک حکایه از گلستان نقل کنید. حکایه از گلستان سعدی شیرازی. رنجوره را گفتند دلت چی میخواهد؟ گفت آن که دلم چیزی نخواهد. معده چپور گشت و شکم درد خواست، سود ندارد همه اسبابی راست. خلاصه سعدی شیرازی چی است در اینجا؟ وقتی که بیمار است دلش هیچ چیز نمیخواهد به غیر از آنکه دلش از درد ماند. لالچینی را خوندید؟ بله. قهرمان‌های اساسی آنها کیا بودند؟ لالچینی، استاد پولاد تالیس، یوسف و هاشم باشند. در آنجا میر تیمیر یک چوپان هست و برادری میر تیمیر نیز هست. میر تیمیر چوپان بودم خیلی نیست؟ انا همین ها دو نفر عزمی یعنی قرار میدین که به لالچینی میروند. همین خیلی است و جانب کدام کوه رسیبا میشن؟ کوه مغول. کوه مغول. در راه آنها با همدیگر چی میگویند؟ در راه آنها همدیگر را یکی حسن یوسف را، هاشم یوسف را قاری اسمت میگوید. یوسف باشد هاشم را چوب خس میگوید. چوبی قوق. چوبی قوق میگوید. آن اکنون گوش کنید، وقتی که آنها به نزدیکی همین چوپان میرسند بعد چی حادثه رو میدید؟ آنها در اولش یا اینکه در آخر؟ نه وقتی که نه در آخر نه، در اول وقتی که چوپان آنها را میبیند چی میگوید؟ آنها را میگوید که شما را کی به اینجا فرستاده است؟ برای چی آمدید؟ میگوید. آنها در جواب میگویند که ما به لالچینی آمدیم. میر تیمیر باشد در جواب سخنهای دغل میگوید و آنها را میخواهد که از راهش برگردانند، ولیکن یوسف و هاشم از راهشان نگشت، به کوه برآمده میگیرند برای لالچینی.
ба кӯ баромадан мегиранд хел нест. бале баъд юсуф чӣ ғайбат мекунанд дар ғайби чупун чӣ ӯро мегӯяд хеле марди дағал мегӯянд. иштирокчии навбатии мо Маҳина Холиқова мебошад. бояд гӯем ки пеш аз оғоз гардидани даври ҷумҳуриявӣ, аниқтараш пеш аз оғоз гардидани баромадаш, дар яке аз суҳбатҳо Маҳина ба мо гуфтанд ки метарсанд ки саволҳоеро ки намедонад ба ӯ медиҳанд. вале албатта чӣ тавре ки ба ҳамаи мо маълум аст, дар даври ҷумҳуриявӣ тамоми беҳтаринҳо аз тамоми гӯшаву канори кишвар ҷамъ омаданд ва мутаассифона намешавад ки ҳар яки онҳоро ғолиб шумурд. шояд маҳз аз ин рӯ Маҳина натавонист ғолиби озмун шумурда шавад, вале вай ҳеҷ роҳ афтода нест ва кӯшиш мекунад ки соли минбаъда низ дар озмун иштирок намояд. бар ман сабақ доди китоб, гул дар табақ доди китоб, орзуи дерини маро از هر ورق دادی کتاب. Our president is our leader. Our president is our proud. We are proud with Imam Ali Rahman. Our president is our father. تشکر. بهرام فیروز بله 4 پاوست و حکایه خواندم از استاد همین معلمی سختگیر دارن. بله. همین معلمی سختگیر کی باشد یا چی باشد؟ معلمی سختگیر اول مادر، بعد استاد و زندگی می باشد. همین زندگی چه خیلی معلمی سختگیر شده میتواند؟ زندگی میتواند بردباری ها بیارد، امون چی ناکامی ها بیارد، ولی باز هم زندگی از کو میگن که زندگی محض زندگی می باشد که ما توسط آن پیش می رویم. این زندگی است. همین معلمی سختگیر که با تو چی با تو اثبات میکند که تو خطا هستی. چه خیل اثبات میکند مثلا یک مثال آورده میتوانی؟ از همین خودی حکایه معلمی سختگیر دیدن ممکن است که مثلا مضمون مختصر شادی چه خیل بچه امین بد بود، با معلمان خوب رفتار نمیکرد، عاقبت همین شد که وای چی روی با حبس می افتاد و بعد که همان جا افتید گناه خود را فهمیده اما زندگی او را برای راست هدایت میکند. پوستی تابستان. بله خواندم از استاد پولو تولیس. پولو تولیس. یک اما حسن میگوید که من دو کس را دوست می‌دارم. یکیش عبداللطیف تقا، یک دیگرش به فکر من مکرم ها یا حسن وای مادرش یا قاسم جان دوستش. قاسم جان دو نفر رو دوست می‌دارم. یکیش قاسم جان. در آخری اثر همین می‌ارزید که واقعاً عبداللطیف تقا رو دوست دارد. نمی‌ارزید زیرا وای هم با سببی که او حرمت کلانسال بود حرمت تقایش را کرده همیشه خاموش می نشست. زیرا کلانسالان چطوری که ما میدانیم از ما یک دو کرده پیش درونده اند و بعد برای چی گفت که اگر همین خیلی باشه برای چی گفت که من دوست میدارم دو کس را؟ وای اول وقتی که همون تقایش حالک نمیدانست که همین وقتی که وای به همون خانه‌اش میرفت وای اون رو نوازش نصیحت پدرانه میکرد. وقتی که به زرچشمه آمد با قاسم جان دوست شد فهمید که همین تقایش به همین قاسم جان ناحرمتی میکند. حسن در دوراها مانده بود. در آخر اثر اینجا قاسم جان با طرفدارانش، اینجا عبداللطیف تقا با طرفدارانش نشستند. بعد آخران آدمی که باید گپش رو گوید که قاسم جان حق است یا عبداللطیف تقا حق است، باید یکی همین ها رو گفتنش در کار حسن بود. حسن نگفت که قاسم جان حق، حسن نگفت که عبداللطیف تقا هست. آیسته خیست برآمد رفت. تعریف کی رو گرفت؟ تعریف قاسم جان را. کجا فهمیدی؟ وقتی که امون از جا خسته رفت امون فکر کرد که اگر همون گپ نزده شیند خاموشی رو سکوت رو برای خود زیب داشته آیسته برآمد و رفت که همون نه به چشم تقایش بد افتاد و نه به چشم دوستش. نه
ما نمیخوایم که نگوییم لیکن اگر خاموش استیم کرد مثلا بعضی پدر و مادر میگویند که برای چی جواب داده شما چیزی نگفتید. اگر حسن همونجا میگفت که تقا شما حق نیستید، حق قاسم جان است. اگر این خیل میگفت همین خیل گفتن برای وای دشوار بود. این کودک است، هنوز خرد است، تقایش کلان است، تقایش تقا است. همین زورش نرسید برای گفتن همین گپ. آهسته خیست و برآمده رفت. برای همین برای من طرف حسن رو گرفت. همون وقتی که بودرینگ می‌خریدند بار اول بار دیگر هم چندین بار آورده بازار چشمه می‌فروختن. وقتی در وقت خریدن بودرینگ عبداللطیف تقا با فروشنده یک دروغ میگوید. چی است؟ دروغ میگوید که انمی اپای همین بچه توی دارد، این بودرینگ ها رو برای کاری خیر میخوایم از تو با پول ارزان گیریم. این فریبی تقویش رو فهمیده. حسن به تقویش سوال میتید که چرا این طرف کردید. همون تقویش جواب میدهد که اگر این طرف نمیکردی این بودرینگ ها رو قیمت میگرفتی. همین برای چه دروغ گفت؟ برای آنکه برای همون عبداللطیف تقا برای آن دروغ گفت که آن را به نرخ ارزان خریده در زرچشمه برده به نرخ. درست است. خب یک از پاویس‌های استاد عبدالملک بهادر را خواندیم. بله 32 اثر خوانده. بیا من چه نامبر میکنم همه اثرها خونده. از استاد عینی، از استاد عینی، جلالدین بخارا، یتیم، جلالدین بخارا، احمدی دیوبند، مکتبی کهنه، باز مرگ سودخور، قارشکمبر رو کشتیم. آخر آن جمله قارشکمبر چی است؟ وقتی که مرده بود. ما طرفدار همیشه داوطلب هستیم. تابستان رو خونده ای باید خونده باشه و جگ رو خوندگی تو. بله از استاد فضل‌الدین محمدی. قصه های فانتاستیک استاد بهاری رو خوندی. همش رو خوندم. همه جگ یک دختری که روز بود نامش چی بود؟ دوستی همون صاحبی جگه لینا. همه یک دخترک بود. بله. دوستی کی بود؟ دوستی خودت گفتی دوستی یگان کس بود؟ دوستی پسرک بود. جمال بود. چی بود نامش؟ دوستاش نبود. اینا اساسا دشمن بودن به یکدیگرشون. دشمنی میکردن بچه ها دیگه همه یکدیگر. همه برای چی جگه سگ خوب نشد؟ برای آن که تربیت نیافته بود از همون خردی. باز یک همون وقتی که پدرش او را آورد جگه نامید و به آنها گفته بود که معنای جگه سگی دانا و هوشیار نه که معنای همون دیگری این کلمه همین هندوستانی بوده در آخر اثر آمده است. معنایش همون چی بروی و همون چی نادان و همون شخصانی بعد معنایش یک کلمه بد میشه. اول ما در کلانش همون وقت گفته بود که این سگی تو یگان بدبختی به سر میاند، ولی همون پدر و پسر این به گپ مادر کلانشان باور نکرده بودند. همون روزی که آن صابون رو میخورد مادرش نیست از همون رو جگر رو بد میبیند. همین دامان مادرش رو دریدن. دست خودی همون رو گزید یک بار. تو جوره هاشم یک شعر بهاری باران از استاد جوره هاشمی. باران چک چک باران میبارد ما را شادان میدارد، آبی باران راحت بخش، سفتی باران میفارد، سفتی باران میفارد به تازه شاید گل. خیلی ندونه دیگه شعر شما نمیدونم. از چگیلکا مرحمت. از استاد جوره هاشمی. دو چگیلک خونه موروزی. دو چگیلک رفتیم ما به تربوز بازارک بدیدیم، تعریف و لذتش را با ابرومان چشیدیم، تربوز فروش را زود از تربوزه خریدیم، با پایمان گرفتیم، با دستمان ببردیم، شادانه سوی بازار از خانه ما دویدیم، آن را اول خوردیم با کارت پس بریدیم.
тарбуз ро аввал хӯрданд баъд буриданд. боз яхти дигар با چشمکم شنیدم با گوشکم بدیدم آیا درست کردم یا نادرست کردم با پای خط کشیدم با دست ره بگشتم آیا درست کردم یا نادرست کردم خوردم کتاب را من خواندم کباب را من آیا درست کردم یا نادرست کردم گفتم به گربه ام کشت گفتم به مرغکم پیشت آیا درست کردم یا نادرست کردم خواندم دو مادر از یاد شد شعرکم زیمن شد آیا درست کردم یا نادرست کردم. دیدی چقدر شعر آسان است. لطیفه گو. دو جوره ها وقتی که به مکتب می رفتند یک پسرک را همون طلبه را در راه دیدن که همین گیره کرده سرود می خواند که بعد از همین لبی تو با دیگر لبی تو با لبی دیگر بند است. بعد میپرسد که مگر محبوبت را یگان کس گرفت نه چوب چوب سم را گم کردم گفت. از افندی پرسیدند برای چی وقتی باران میبارد ماهی ها به درون آب میروند. افندی جواب میدهد که برای آنکه تر نشوند. از حیات مکتب بچگان وقتی که همین انور با معلمشان به تماشای فیلم می روند انور به نزد بلیطخانه می آید و می گوید که خاله جان یک تا دیگر بلیط دهید. بعد می پرسد چرا امی فقط تو بلیط گرفته ایستاده؟ انور جواب می دهد وقتی که من به همان نزد بلیطخانه می روم آن خاله فقط بلیط مرا می دراند. تشکر مهیناز خیلی دختری با تمکین بسیار با ادب. امین آب از کجا میاد؟ از استاد امین جان شکوهی. خونده اید؟ بله 4 پوستشان را خوانده ام. شهلا و شفا، آب از کجا می آید، پری جزیره و داستان‌های مولا لطیف در آنجا میرزا لطیف نوشته. در همجا یک لحظه است وقتی که بچه‌ها از طاهر بابا میپرسند که با کجا رویم که همین آب رو بیابیم آنها رو با کجا روی میکنند میفرستند؟ اول آنها رو با اما وقتی که میپرسم میگوید که در آنجا امین درختی چی شاخ خونه کی میفرستند؟ به خانه برهانی بهی. برای چی رو برهانی بهی میگفتن؟ از سببی که از خوردن بهی قیما چی بهی رو خیلی بد میدید و در خانهش یگان درخت نبود از بهی قیما بود آن را برهانی بهی میگفتند. وقتی که آنها در همانجا میروند و بچه ها سماد و اسد زردالو میخورند وقتی رفتن میگوید که اگر امکی برهان اگر بهی ها پزم را به خوردن جغ زنید. یعنی او رو چیکار میکنند؟ همون تحقیر میکنند. تحقیر نه چی؟ مسخره میکنه با وجد میورن. خیلی اگر این اوز ام بهی رو که میفهمید خیلی چی میشد؟ خیلی ناراحت میشد. خیلی نیست. همین دو پسرک که نویسنده تصویر کرد اونها چگونه پسر هستند؟ اسد و صمد. اسد امون حیاتی کی رو نشون میدهد؟ حیاتی دو پسر بچه که حالا میخوان که جهان بینی خود را وسیع نمایند. اسد و صمد در یک هم برابر بودند. صمد خیلی فربهک بود و اسد قدش دراز بود و آنها چگونه کودک بودند؟ جویا کنجکاو میخواستند که همین جهان بینی کنند و آدم در خلطه استاد حکیم کریم. حکایه کی است آدم در خلطه؟ این درباره همون کدام زمان رو نشون میده؟ زمانی دوره جنگی رو نشون میدهد که کدام حادثه های وقتی دوران اسکرانی سرخ را که وقتی همون آدم در خلطه رو میبیارن میپرسن که این کدام قلابان آن رو اول با آفتابه به سرش میزند بعدتر آن رو در خلطه گرفته باز لطکو میکنند. تشکر. خواهرم از همین جمله حکایات نانی سوخته کنی؟ شخص به نزد طبیب می آید و میگوید من امین
مرا طبابت کنید که من شکمم درد میکند. بعد طبیب میپرسد چی خوردی؟ میگوید که نانی سوخته. من تو را طبابت نمیکنم از سببی که چشم گرسنه هستی نانی سوخته ها را خوردی و شکمت درد کرد. نانی سوخته را خوردی؟ اگر چشم از ساعت میبود نانی سوخته نمیخوردی. چشم گرسنگی همین با همینجا یک رساله دلکشا اثری کی است؟ اثری استاد عبید زاکانی. عبید زاکانی. عزیز و مهربانم کیست مادر؟ فروغ دیدگانم کیست مادر؟ گرامی‌تر زی جانم کیست مادر؟ مرا بهتر زی جانم کیست مادر؟ مرا بهتر زی جانم کیست مادر؟ از استاد عبدالله قادری. عبدالله قادری ها؟ بله. که با یک شعر دیگه هم خونم از امی یک مؤلفش میگیدم. میلش. اختیاری. پرنده ها بیاید پیش تیرزه ما منتظر شمایند نانهای ریزه ما. پرنده ها بیاید دانه ها را بچینید اکنون این مرغان سیرند مهمان های دلیرند. از استاد عبدالقاسم لاهوتی. از لاهوتی با چی میدونی؟ چی محبوبی چی جانانی پدر جان، گلی عشق دل جانی پدر جان. به چشم من زی هر چیزی که گویند چی خوب است به از آنی پدر جان. برای همین بچه ها کم اشتراک میکنن که ما رو کم واسه میکنه پدر ما سر کردی تا خودمون گفته. برای همین بچه ها کم اشتراک میکنن. خیلی دوستان چند قم میدونی؟ گنجشکک از استاد غفار میرزا، از استاد میرسعید میرشکر. ما از پامیر آمدیم. همین گنجشکک چی واقعیت است؟ این درباره یک گنجشکک در چی میغلطه؟ از بالای درخت میافته. او را پروینه و همون در آخرش آمده است که آن را از دستی گربه‌شان خلاص میکنند. بعد چی کار میکنند؟ با آن را آزاد میکنند که همون گربه‌شان بار دیگر قصد جان او را نکند. یعنی دوستداری طبیعت بودن و تلقین میکنه. سلامت باشی. تشکر زیاد. ارتباط داشته رو میپرسم. مثلا اینجا از یک حکایه آورده دختر از استاد پلوتالیس. انا همین حکایه دختر همین پیرمردی فوتیده را دخترش چی نام داشت؟ سلامت اپا. یک دختره که همون بابا را نگاه میکرد که بود گوهر. خوب همین سلامت اپا 2 مرتبه دکان رفت. بله. خوب در همین 2 مرتبه برای گوهر چی گرفت؟ شکلات گرفت و قند. شکلات گرفت. یکم بار آب گرفت. شکلات آب. یکم بار آب گرفت. دوم بار قند. دوم بار چی؟ شکلات یا قند. دوم بار بروشکه گرفت. بروشکه که با گوهر معقل نشد و بروشکه گمبو سگمانن گرفت. اما گوهر چخیل بروشکه میخواست؟ دیگر بروشکه سبزی که با برگ درخت مانند بود. خوب چی سبب شد که همین گوهر رنجید؟ وقتی که آنها هم به نزد قبر می روند رسیده بودن به نزد قبر و گریه کرده گشته امون گریه میکند و نرسیده گشته چی میره؟ نه اونجا گریه نمیکند. اونجا یک مسئله بسیار جدی را میبردارد که با پول روان کردن و به این وای وابسته است. تیزگویک مرحمه تیزگویک ها سنگ در سنگدان سنگدان در سمنگان سنگ در سنگدان سنگدان در سمنگان. یالی اسبش را گناز شانه میکند با ناز. یالی اسب را گناز با شانه میکند با ناز. در دست لیلی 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 در دست لیلی در دست لیلی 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 در دست لیلی. تشکر. از و ضرب المثل ها با زبان انگلیسی. با زبان انگلیسی؟ Hunger is the best sauce. گرسنگی بهترین طبابت است. Art is long, life is short. روزبینو از روزگار آموز. Not flesh, no fresh. نه دوزی بازار، نه شیخ مزار. نه شود للمی، شود آبی، نه شود للمی. بسیار خوب. تشکر مهینوز. شادروز نعمتов طی چند سال اخیر شد که در آزمون جمهوری فروغ سپیدانوی کتاب است اشتراک می نماید و در سال 2022 وی کوشش کرد تا خود را در ادبیات کودکان و نورسان و آثار شفاهی بسنجد و فکر می کنم که از ایده این به خوبی برآمد، زیرا شعرهای زیاد را از یاد کرده است و چطوری که خود شادروز میگوید زیاده از 5000 مصرع شعری را از یاد کرده است که بهترین آنها را برای حیات یکمون پیشنهاد نمود و قید کردن
کردند به مورد است که شعرها را اختیاراً اشتراکچیان قرائت نمی‌کردند. البته هر یک شعری را که داورانی آزمون انتخاب می‌کردند، آن همان شعرها را باید اشتراکچیان قرائت نمایند و فکر می‌کنم که برآمده شادروز نیز خیلی خوب بود. خود بیاید شما نیز تماشا کنید و بهاگذاری نمایید. چطوری که قید کردیم، شادروز سال اول نیست که در آزمون اشتراک می‌نماید و چطوری که به همگان معلوم است، البته آزمون است و نمی‌توانند که همه اشتراکچیان غالب شوند. شاید نفر مغلوب می‌گردد، شاید نفر همچون اشتراکچی فعال می‌گذرد، شاید نفر غالب می‌شود، ولی باید قید نمود که مهم برآمد کردن و سنجیدن دانش خود است. از این رو شادروز نیز هیچ رو افتاده نشد و شادروز تصمیم گرفته است که امسال نیز در آزمون با تیاری باز هم جدی‌تر اشتراک نماید. امروز از روی نامیناسیای ادبیات بچگانه با مقداری 518 تا شعر، با مقداری 530 نامگوی اثرهای نثری را مطالعه نمودم. از جمله در اینها با مقداری 100 تزگویک، 100 شستان، 100 ضرب المثل و لطیفه ها را از بر نمودم. در نامیناسیای ادبیات بچگانه که در بخش آثار کلاسیکی پیشنهاد شده است، با مقداری 70 غزل، 80 رباعی، پارچه از داستان با مقداری 90 بیت و دیگر نوع‌های شعری 80 بیت، آثار نثری 55 نامگوی. در نامیناسیای ادبیات بچگانه که بخش ادبیات معاصر از استاد صدرالدین آغاز می شود، پیشنهاد شده است با مقداری 55 نامگوی اثرهای نثری، 70 غزل، 80 رباعی و 50 بیت دیگر نوع‌های شعری، 2 داستان را از بر نمودم. از نامیناسیای ادبیات جهانی که در نظامنامه ادبیات بچگانه درج گردیده است، با مقداری 30 نامگوی اثرهای نثری و 55 نامگوی شعر و غزل‌ها از ادیبان و شاعران جهانی از بر نمودم. و از روی همه کلی نامیناسی‌ها، ادبیات کلاسیکی، ادبیات بچگانه، ادبیات کلاسیکی، ادبیات معاصر، ادبیات جهانی با مقداری 9865 بیت را از بر نمودم. شکر شادروز، بسیار خوب. خیلی مکتب کهنه را خوانده ای؟ بله. مرگ ستخور؟ بله. یتیم؟ احمد تیفبند؟ بله. قسم یکم دویمی یادداشت‌ها؟ یادداشت‌ها رو پیشتر خوانده بودم. البته یادداشت دارم. یادداشت هست، اوچرک هست. 3 اثر فانتاستیکی استاد عبدالملک بهاری. جسارت دکتر منصور، زنبور عینکدار، عجایبات نادر و بازگشت. هن یا نه؟ نه، از جسارت دکتر منصور خوندم. این گپ زیادتی است، این گریختن از مثل هن یا نه؟ نه. اب از کجا می آیدی استاد امینجان شکوهی؟ یگانه اثری هست که برای کودکانی سن خردی مکتبی ایجاد شده است. هن یا نه؟ ها. بسیار خوب. اکنون با یک قصه دیگر از تابستان رو خوانده ای؟ بله. لاله چینی خوانده ای؟ بله. بعد برای اینکه تو زیاد خوانده ای، همه کسی که زیاد خوانده است ما با بهتر میپرسیم. و پالوان بالتا ارتقاف. نه. خوب، از اون چیزی که اکنون خودت خوندی از امون میپرسیم. یک لحظه که برای تو بسیار جالب است، بسیار خاطرمان است، از این تابستان یک لحظه نقل کن. یک لحظه. البته لحظه آخران که قاسم جان در نیمه راه مانده بود که حیران بود طرف تقویش را گیرد یا طرف قاسم جان را. لحظه به من پسندش همین و باز لحظه طرف شاگرده که در حیرت کند استاد را. هنگامی که کراسین میفروشد و 30 گفته 36 سومونی یعنی میفروشد و هنگام تقویش از او 15 قدم دورتر میبیند که از او 15 قدم دورتر است، آن وقت نرخ کراسین رو در حال 30 میگوید. اما زنی که از او کراسین میخرید در حال با او میگوید که شما به من 36 گفتید، پس به من بقیه ام رو زیادتر گردونده دهید. 36 یا 15؟
нархаш ро 36 мегӯяд, вале ба он зан 18 танга ба медиҳад. 18 танга. нархи керосин 30 ва 36 а? Не, нархи керосин 30 дод, ба мард 30 гуфт. нархи керосинро арзон мекунад ё қимат? қимат мекунад. қимат мекунад. ҳамин чи ҳасан дар оғоз бисёр орзу мекунад ки ба ҷанг равад ва аз ҷанг чӣ хел баргардад? бо қаҳрамонӣ. чӣ хел? яъне мехост ки ба мисли падараш бошад, ба ҷанг раваду хизмати ватанашро адо кунад. ва як пояш буридагӣ бошад? бале, вай орзу карда буд. хуб, вақти ҳасан дар нимороғ мемонад, дар охири асар оҳиста бархеста берун рафтан мегӯд. таърифи киро гирифт? таърифи қосимҷон. аз куҷо фаҳмидан мумкин ки таърифи қосимҷонро гирифт? албатта вай вақте аз ҳамин ҷо дар охираш дарк кардан мумкин аст, вақте ӯ аз дар баромад вай тарафи тағояшро нагирифт, зеро тағояш дурӯғгӯй буд. не, аз чӣ фаҳмидан дар мумкин аст ки вай тарафи мо медонем ки вай қосимҷон ки рафиқ буд. аз рӯи ин наметавонем гӯем ки рафиқ будан чунин маъно наборад, нест ки мо тарафи рафиқамонро гирем. рафиқи ман муҳриддин аст, метавонад агар ягон дурӯғ гӯяд ман тарафи инро нагирам. ман рафиқи муҳриддин, ман ягон ҷо хиёнат кунам, ин метавонад ки тарафи маро нагирад. лекин ҳамин бисёр ҷанбасти олиҷаноб карда ки Пулод Толис. хонанда аз куҷо донистанаш дар кор ки ин тарафи қосимҷонро гирифт. аз ҳама баромада рафтан. хаб баъд ба ҳама Абдулатиф Тағо наметонст гӯяд ки Тағо ту ноҳақ ҳастӣ. чаро масалан ҳасан хаб аз ҷам хезам ҳамин хел хеста мисла ҳасан накуна, ҳамин нагуфт ки Абдулатиф Тағо Тағо ту дурӯғгӯ ҳастӣ, ту ҳаққи ҳамин қосимҷонро надодӣ, ман шоҳид ҳастам. аз Тағояш метарсид. аз Тағояш метарсид. акнун як савол дигар. дар Аҳмади Девбанд садо меояд, як садои мудҳиш, гоҳ-гоҳ албатта, ҳамин аз мазор меомад. ба чӣ сабаб? ба чӣ сабаб ё чӣ буд? як садои ваҳмангез аз мазор меомад, аз қабристон. ва ҳама мегуфтанд ки онҷо як дев аст. ҳамин садо аз замон ба чӣ сабаб меомад? дар он ҷо азбас ки мурдаҳо буданд, дар он ҷо сагу шағолҳо бисёр доданд. ин нолаи ҳамон сагу шағолҳо буд ва аҳмад рафта инро исбот карда меояду ба инҳо мегӯяд ки чунин будааст. аммо онҳо дарҳол аҳмадро мегӯянд ки мо ту аз кай боз девбанд шудаӣ гуфта ба ӯ қоил мешаванд. аммо онҳо дарк накарданд ки аслан ин дар асл дигар чи аст, тамоман дигар чи аст. аз фикре ки онҳо мекарданд тамоман мавзӯъ дигар буд. худи аҳмад то охир бовар дошт? то охир бовар надошт. вақте ки падараш ҳикоя ба ӯ як ҳикоя гуфта буд ки гӯё падари бобояш подшоҳи ана ҳамон деву аҷинаҳоро доштааст, аз аспаш доштаасту қасам додааст ва подшоҳи ана ҳамон аҷинаҳо қасам хӯрдааст ки ба ҳафтпуштаат қасам маро сар деҳ, ба ягонтааш зарар намерасонам гуфтааст. аз ҳамон вақт аҳмад бовар кард ки яъне зарар намерасонидааст. баъди оне ки аҳмад ба хотири қасами воқеаи қасам додани бобош наметарсид, аммо дар умум бовар дошт. дар умум бовар дошт то он лаҳзае ки аслан яъне дақиқан фаҳмиду дарк кард ки яъне онҳо чӣ буданд. онҳо устухонҳо месӯхтанд, яъне фосфор дошт, устухонҳо дар шом ҳар чиз асос меоварданд, бо вуҷуди ҳамин бовар дошт. дар асоси шеъри ки ҳамина бовар Саъдӣ. ҳамин чи афсонаҳои машҳури мардуми мо ҳастанд. хеле мо барои хонандаи синфҳои поён ё 5-6-7 ба қавле дар нохунак албатта тараҳҳум мекунем, яъне гузашт мекунем ки онҳо баъзан ҳикмати ҳикояро дар наёфтанд. шумо мумкини афсонаро, ҳамин афсонаи бисёр машҳури мо ҳаст. эриҷи девафкан, эриҷи тилисмишкан.
از افسانه های مردمی ما کدام را خوانده؟ همین خونده همین ایرج دیوافکن. ایرج دیوافکن نه. از افسانه های مردمی به مقدار 130 افسانه خوندم. بزرگ جنگل پو، دو بزیچه، سگ چشم گرسنه، جان نادان در عذاب، انسان و جان. بگو یک افسانه برای خودت پسندیده ترین را اندک درازتر باشد. خوب شد. بوده است نبوده است، یک روباه بوده است، خیلی دانا و عیار و مکار. روزی از روزها برآمد و با خرس روبرو گشت. برآمد و با خرس روبرو گشت و خرس رو دید و تنه توشش روی حیران شد. هی خرسک، اینقدر تنه و توشه بزرگ داری، کوه رو اگر بزنی تلخان میدهی، کوه بلرزه می آید. چرا یگان کار نمیکنی؟ خرس حیران شد. هی روباهک، چیکار کنم؟ کو بگو چیکار باید کنم؟ روباهک با او گفت بیو مصلحت میکنیم، زمین شودگار میکنیم و کشت میکنیم. بعد از چند قدر مصلحت کردند و اومدند و به سر یک تپه اونجا رو شودگار کردند. همینطور کشت کردند، شلغم کردند. سالها ماها گذشت و آمد فصل حاصل جمع آوری. فصل حاصل جمع آوری آمد و روباهک خرسک رو به نزدش دعوت کرد. خرسک بیا اکنون حاصلمون رو جمع میکنیم. و خرس آمد و برگ‌های تر و تازه شلغم را دید. پیش از این باید گویم که روباهک یک شب از این شلغم ها دوست کنده برده به بازار میفروخت و در عوضش مرغ میخرید. بسیار خوب، سپاس. همین افسانه در میان مردمی ما همچون افسانه دهقان و خرس و مشهور است. یعنی نه همچون خرسک و روباه، اصلا دهقان و خرس آنها سال اول گندم میکارند و سال اول شلغم میکارند، برگ‌های شلغم رو خرس میگیرد و بیخ خود شلغم رو روباهک میگیرد. نه، دهقان میگیرد. در کجا همین خیلی روباهک است؟ در افسانه خلق تاجیک همین خیلی است. بله. او دهقان و خرس است. دهقان و خرس باز دیگری که است. خب اون زغاک و چللی بله خوندی ها؟ بله. همین در این افسانه زغاک چللی رو چرا نخورد؟ برای آن که زغاک با چللی گفت هی زغاک، من روزی هستم که تو منو بخوری. پیش از خوردنت اول رفت منقارت رو بشوی. با کدام سبب؟ با اون سببه که تو با سرگینه نشستی، نولت رو با اون آلوده کردی. رفت بوی منقارت تماما گم شود، نیست شود، اومده. بعد من خودم پرم رو میکنم، تو مرا اومده چطوری که میخوایی بخور. همینطور زغاک رفت و بر نزد آب رفت. آب با او گفت که نه رفته کوزه بیار. بر نزد کلال رفت. کلال با او گفت که نه رفته با من خاک بیار. رفته با خاک رفت. خاک با او گفت بر نزد خاک رفت. همینطور خلاصه رفت و از آهنگر داست گرفت و علف درید و به بزرگ داد و همینطور او یک کوزه رو تیار کرد. به نزد کلالگر آورده، از با کوزه آب گرفت و در یک جای علاهیده رفت و نشسته، منقارش رو شست. با همین سبب اومده با چللی با زغاک تشکر گفت تو با او عرض سپاس کرد و گفت که من با این سبب تو رو نمیخورم، زیرا که من اکنون فهمیدم بوی بدی منقاری من از من دور شد. جوابی بسیار زیبای افسانوی همین خیلی است. زغاک چللی را برای آن نخورد که وی رفت منقارش را شسته آمد با مصلحت او و از منقارش بوی خوش آمد. بله. و بعد از این گفت که من از تو راضی هستم و تو رو نمیخورم. بله. حیوان خودت خط کننده مکتب هستی، باید از ادیبان بچه ها همه را از خود دانی. بله. کنی اول یک همین ادیبانی که برای بچه ها بیشتر شعر ایجاد میکنن یک نام بر کن، چند نفر است؟ خوب از استاد صدرالدین عینی اگر سر کنیم آغاز کنیم خطا نمیکنیم، برای که آنها برای بچه ها بله بله. امین جان شکوهی، ابوالقاسم لاهوتی، امروز جورح هاشمی، استاد عبدالستار رحمان،
юсуфҷон аҳмадзода, али бобоҷон, худи шумо устод муродали собир, убайд раҷаб, аминҷон шукӯҳӣ, абдумалик баҳорӣ ки ино хизмати зиёд барои адабиёт кардан ва бештари шоиро ба ҳамин барои бачаҳо шеър эҷод карданд. устод аминҷон шукӯҳӣ як шеъри барои бачаҳо навишта шуд. як баррача рӯсти ба дашт рафт аз барои сайру гашт, гум карда сони роҳро аз теппаи кӯҳе гузашт. се баргаҳо қолин шуданд, гулҳо ба вай болин шуданд. он баррача бар хоб рафт, шодон ҳама аз ин шуданд. моҳу ситора дар ҳаво хонда суруди аллаё, аз гур кардан эҳтиёт то сӯҳдам баррачаро. онро пагоҳӣ кофтанд, дар ҷои хобаш ёфтанд, баҳри гуноҳаш нағзакак гӯши чапашро тофтанд. ташаккур. ҳамин шеъра озод аз устод убайд раҷаб. аз устод убайд раҷаб. кӯҳу камар сабсафед, бо раву ҷар сабсафед, роҳи гузар сабсафед, хонаву дар сабсафед. оби дарьё дамида, дарахтон сархамида. мусичаҳо бедонанд, бедон гунҷишка конанд. ҳаво парво надорад, мебораду меборад, меборад шишапора ё резаи ситора. ташаккур. аз устод миршакар хаки яке аз саркардагони адабиёти бачаҳо ҳастанд. мегӯянд як пирамард ниҳолшинонӣ мекард, ҷавонӣ дида ӯро табассум карда гуфто, хам гаштаи камонвор, ниҳол ба ту чӣ дар кор? наход ки дори умед аз меваяш мусафед. пирамарди хирадманд додаш ҷавоб, эй фарзанд, вақте ки бача будам бемеҳнат мева хӯрдам, ҳаргаҳ аз бобоҳоям миннатдорӣ намудам. ман ки тухме мекорам, фикри оянда дорам, мехоҳам ки авлодам ба некӣ орад ёдам. дӯстон арзи умедам бар нигори ман баред, раҳмате бар хотири умедвори ман баред. аз ки аст? аз устод айнӣ. дар парешон рӯзгорӣ гар равад айни зи даҳр, ҷамъ бишнеду ёд аз рӯзгори ман баред. аз бӯстон назм аст. ҳикояҳои назмӣ дорад. кани медони ягон ҳикоя? кани хон як киса. саге пои саҳронишине газид, ба хашме ки заҳраш зи дандон чакид. шаб аз дард бечора хобаш набурд, ба хайландараш духтаре буд хурд. падарро ҷафо карду тундӣ намуд, ки охир туро низ дандон набуд. пас аз гирья марди пароканда рӯз бихандид, кай бобаки дилфурӯз. маро гарчи ҳам салтанат буду неш, дариғ омадам кому дандони хеш. муҳол аст агар теғ бар сар хӯрам, ки дандон ба пои саг андар барам. тавон кард бар нокасон бадрагӣ, вале ки наояд зи мардум сагӣ. аз маъно сагӣ касе ки ниҳо дашта вобаста аст, на? агар боз чӣ медонӣ? аз гулистон чӣ медонӣ? не аз баҳористони ҷомӣ. аз баҳористони ҷомӣ бисёр ҳикоя медонам. ҳикоя дар аслаш нақл карда метавонӣ ё ки мазмунан? метавонам. кани аз ҳикояти тамсилӣ зикру шуъаро, ҳам тамсилиҳо шактан кани гап занед. рӯбоҳаке бо гурге дӯст буд. чун рӯбоҳак ба боғе омаду ангур хӯрд, сери хӯрд. як шаб омад, ду шаб омад, се шаб омад, ҳама ҷоро торош кард. боғбон дарак ёфт ки касе боғашро торош кардааст. чун рӯбоҳак инро фаҳмид, рӯбоҳак ҳамроҳи гург шаби чорум омад. ҳамин тавр омаду боз ҳамин тавр ангур хӯрд. ангурҳоро хӯрду ин дафъа фикр кард ки инро боғбон дарк. ташаккур. латифа гӯя макун. латифа. аз писараке ки рӯзи нахуст ба мактаб рафта буд пурсиданд, аз ҳама бештар ба ту чӣ маъқул шуд? санги мактаб, ҷавоб дод ӯ. ҳамин латифи марде аз писари ҳамсояш мепурсад. рухон бигӯ. марде аз писари ҳамсояш пурсид, дасти падарат рӯ чӣ шудааст ки дока пеш кардааст? писарак гуфт, падарам
дасташро ба даҳони хард бурд то бишморад ки дандонҳои хар чандтоанд ва хар ба чанд даромадааст. хуб, пас чӣ шуд? пас хар даҳонашро пӯшид ва хост бишуморад ки падарам чанд ангушт дорад. Дуруст. Хуб аст. Хай чистон гӯяда канин манин рафиқое ки рӯпурӯ чистан ино аз ҷавоб меёванд. Чистон ки монанди мушт. Чист он ки монанди муш? Чист он ки монанди мушт. ҳам нарм асту ҳам дурушт. бораш ҳамеша дар пушт, хораш ҳамеша дар пушт. ҷайра? хорпушт? ҳам ҷайра мегим мо. ишкамбоқа кулула, хизматгузори кала. болишт. як хела ду пешоянд, меҳрубони шумоянд. як бобо бибин. гуле дидам ки он бехор бошад, на дар дашту на дар бозор бошад, на ӯро кас харад не кас фурӯшад, ҳамеша дар сараш бозор бошад. илм. хай ташаккур, зарбу масал бугӯ. хуб, ман якчанд намуна мегӯям. дӯстӣ бо одами доно хуб аст. меҳр дар чашм, рафиқ бошӣ, мувофиқ бош. аз як даст садо намебарояд. бале, аз як даст садо намебарояд. биёя ҳамин маҳорати тезгӯягӣ тамфамем. хуб. буд набуд, як нахӯд буд. нахӯд дар об буд, об дар дег буд, дег дар тоба буд, тоба дар ошхона буд, ошхона дар бино буд, бино дар кӯча буд, кӯча дар маҳалла буд, маҳалла дар шаҳр буд, шаҳр дар кишвар буд, кишвар дар қитъа буд, қитъа дар замин буд, замин дар кайҳон буд, кайҳон ҳама ҷост. буд набуд, як нахӯд, нахӯд дар об, дар дег, тоба, тоба дар ошхона шуда, бино дар кӯча, кӯча дар маҳалла, маҳалла дар шаҳр, шаҳр дар кишвар, кишвар дар қитъа, қитъа замин дар кайҳон буд. шариф шараф штурсавошан, шариф шараф штурсавошан, шариф шараф штурсавошан. Юнус афсона гуфт, Юсуф аз афсона хуфт. Юнус афсона гуфт, Юсуф афсона хуфт. Писа дорам, писа дорам, писа дорам, писа дорам, писа. Тути дар шох тут тучид, тути дар шох тут тучид, тути дар шох тут тучид. Пароз дирӯз имрӯз паго пасвардо, пароз имрӯз паго пасвардо, пароз дирӯз паго пасвардо. Ака, ака, се ака, се ака, ака, ака. Ака, ака, се ака, се ака, ака. тамошобинони азиз, инҳо буданд якчанд нафар иштирокчиён ва ғолибони озмуни ҷумҳуравии фуруғи субҳидонои китоб аст ки тариқи телевизиони Баҳористон пешкашатон гардонидем. беҳуда нагуфтанд ҳамнишини бе аз китоб махоҳ, зеро дар ҳақиқат ҳам китоб дӯсти беминнати мо мебошад. аз ин рӯ шумо низ кӯшиш намоед ки ҳамеша китобдӯсту китобхон бошед. то барномаҳои минбаъда, хайр.